چون مطلب کہ اما کسٹمر ڈیل کرا۔ بزنس گالا ء منعقد کنگ بوتا۔ اپریشیٹ کنیں وتی اسٹوڈنٹ آناں، وتی head of department, management sciences department. مالی مشکلاتانی شکار ہیں۔ بزنس اسٹوڈنٹس امر انیشیٹ یعنی امر شروع کی کس بزنس۔ یونیورسٹی آف بلوچستان سب کیمپس خاران میں شعبہ مینجمنٹ سائنسز کی جانب سے فوڈ گالا کا اہتمام کیا گیا۔ فوڈ گالا میں ہنرکاری اور کلنری آرٹس کے امتزاج کا مظاہرہ کیا گیا، جس میں بی بی اے کے طلباء و طالبات نے اپنی کھانے کی مصنوعات پیش کیں۔ کھانے کے مختلف اسٹالز لگا کر ان کو فروخت کیا۔ ڈائریکٹر عقیل احمد بلوچ، اسسٹنٹ ڈائریکٹر ایگزامینیشن تنویر صالح، اسسٹنٹ ڈائریکٹر فائنانس اصغر علی کبدانی، ایڈمن ریاض احمد نورانی نے خصوصی شرکت کی۔ مزید تفصیلات جانتے ہیں کاشف بلوچ سے۔ من کاشف بلوچ، انچو کہ شما چارگ ء تاں، من اے ٹائم موجود ہوں بلوچستان یونیورسٹی سب کیمپس خاران ء تاں۔ ادنا بی بی اے ڈپارٹمنٹ ء زیر نگرانی ء یک بزنس گالا ء منعقد کنگ بوتا۔ ہمے بابت ء من ادنا اسٹوڈنٹ آناں اور اساتذہ اور ڈائریکٹر یونیورسٹی آف سب کیمپس خاران ء را بھی سر و سوج کنیں کہ آ بزنس گالا ء چے حساب ء گندگ ء تاں اور کیمپس ء تہ دگہ چے چے مسائل ہستن، چونکہ یک مسئلہ من گندگ ء تاں کہ بزنس گالا ادنا روچے سرا برے گرمی ء تہ اسٹوڈنٹن منعقد کرتا، اکئی کیمپس ء تہ ہال ہی بوتن، گڑا اے بزنس گالا ہال ء تہ منعقد بوتن، اے پہ اسٹوڈنٹن اور پہ ادارہ ء باز وش بو۔ ڈپارٹمنٹ سائیڈ ء فوڈ گالا، بزنس گالا ء سیٹ اپ بوتت، ادا ما بزنس جتا۔ اور ادا ہاتن کسٹمر، ما کسٹمر بیہیویئر سیل کرتا، یعنی کہ چون ما کسٹمر اٹریکٹ کنن کہ بیایں ہمے سائیڈ پروڈکٹ بگیرا۔ تو من شمو چہ سر سرامبر سبا یعنی کہ ایچ او ڈی مینجمنٹ سائنس سے من شکریہ ادا کنین کہ مر ایوڑیں موقع دا، ایوڑیں پلیٹ فارم دا کہ ہمتی قابلیت شام دیا، یعنی کہ ایز اے بزنس اسٹوڈنٹ چون مطلب کہ اما کسٹمر ڈیل کرا۔ مروچی دا باز زبردستیں پروگرامے بو۔ اور من ہمیں اپیل کنگ لوٹیں کہ آئندہ ہم ایوڑیں پروگرام بہ بی تاکہ آدگہ اسٹوڈنٹ ہم موقع ملے۔ اپریشیٹ کنیں وتی اسٹوڈنٹ آناں، وتی head of department management sciences department رامدل صاحب ء را کہ آئی ء یک جوانیں اندازے ء مینیج کرتے پروگرام ء را، اور باقی خاران ء تہا یک مطلب ہائر ایجوکیشن ء واحدیں ادارہ ہمیں یونیورسٹی آف بلوچستان سب کیمپس خاران ہے کہ آ وتی سروسز ء پرووائیڈ کنگ ء علاقہ ء مردمان ء دا وتی، اور مروچی ماشاءاللہ کہ اسٹوڈنٹ آنی اسٹرینتھ 270 پلس آتا منی کیمپس ء دا۔ اور سے پروگرام آف اسٹڈیز آنی، ایشی مطلب ہمیشہ مول مراد کہ جی اگر اے ادارہ ادا اے علاقہ ء تہا مبوتیں، ایشی مطلب ہمیشہ کہ 270 پلس زاگ کہ آ ڈراپ آؤٹ اتاں ہائر ایجوکیشن ء حوالہ۔ تو اے یک گورنمنٹ ء طرف ء یک جوانیں انیشیٹو ہے کہ آیا یک سب کیمپس ادا رخشان ڈویژن ء تہا مان کرتا کن اور آئی وجہ چہ ایکر زاگ ماشاءاللہ وتی ہائر اسٹڈیز ء کنٹینیو کنگا ء ادا چہ دارگا انت ایشی ء۔ اے یک مئے تجربہ ات کہ بی بی اے اسٹوڈنٹ کہ فارغ بی، چونکہ آئی تعلق شہ بزنس آ یا وتی گراہک آ یا وتی ہما کہ کسٹمر آ را چو ڈیل کاں، آئی طریقہ کار چے بہ بیت۔ اور ادا پدا چونکہ ثقافتی عنصر کم ات، اے خاطرہ کہ اولی چکر ات، ہمیں اولی چکر، مطلب یک تجربہ ات گوشت کنیں۔ اے تجربہ باز باقاعدگی سر گوں برادار وڑی ہم اسٹوڈنٹ شر کامیاب کنیں۔ حالانکہ بوگی تو ایش ات کہ خاران سب کیمپس یونیورسٹی تو خاران شموچ مستریں تعلیمی ادارہ ہیں، لیکن مالی مشکلاتانی شکار ہیں۔ شاہی علاوہ ایگزامیشن ہال ء گپا جنے، ایگزامیشن ہال ہم نیست، ادا آوڑے سہولت ہم نیست، چو کہ آدگہ دومی یونیورسٹیز یا دومی تعلیمی ادارانی تا است۔ اینو نن اسہ بزنس گالا سیٹ تسنن۔ دان مین مول مراد ہندادے کہ اسہ بزنس اسٹوڈنٹ اس امر انیشیٹ یعنی امر شروع کیک اسہ بزنس۔ دارن ننے بھاز فائدہ ملا کہ ننے معلوم مس کہ ننا علاقہ انت گڑان ڈیمانڈ زیادہ ء اور ننا کسٹمر آتا ہرا گڑان اٹریکٹ مریر، ہرا مفسہ۔ اور مونی انشاءاللہ نا خاران تا نن فارغ ہم پد انشاءاللہ مزید بزنس انشاءاللہ نن انیشیٹ ہلین اور انشاءاللہ نن تینا بزنس آتے کل اسٹوڈنٹ آک اسٹارٹ۔ کم وسائل تا اما انسن جوانیں سیٹ اپ ادا جاتا، اگر آلی بوتیں تو اما ڈنا ادا تی اسٹال نہ جاتا۔ تو اما شہ وزیر خزانہ اپیل کنا، شہ آدگہ سیاسی مردم اپیل کنا کہ بیا ہمیں کمک کپ کنا آئندہ ایوڑی ایونٹ خاطرہ، تاکہ آدگہ ہم اسٹوڈنٹ موقع ملی آتی ہم ہنر ادا شام دے۔ اور باقی ہر ادارہ یا ہر علاقہ ءِ تہا یک نوکیں ادارہ، یک تعلیمی ادارہ کہ ہست، آنا ایشوز ہست، آئی ءَ چہ بالکل ما وتی نظر ءَ ہٹائین کرت نہ کناں۔ بلے منی کیمپس ءَ ہم لہتیں ایشوز ہست اور موسٹلی ما تھینکس کنیں میر شعیب جان نوشروانی صاحب ءَ را کہ آ منسٹر انت فائنانس ءِ، اور آنی طرف ءَ چہ ہم مارا باز زیادہ کوپریشن بوتا، even D D a code issue allot king ءَ مارا، پدا فردر ہمے تنخواہانی مسئلہ ایشو حل کنگ، اسٹاف ءِ ہمے وتی جندے، ایون بجلی ءِ مسئلہ اور نوکیں بلڈنگ ءِ پرووائڈ کنگ ءِ اے معاملات ہرچی ہستاں، اے ماشاءاللہ کافی حد ءَ تک ہمے حل کنگ بوتگ اور دیما ہم کوشش چلگا انت کہ آ ہم حل بیان کو دیماتر انشاءاللہ۔ بدقسمتی کہ آ چیز ادا بوتے نا یا ہمے حکام بالا اگہ اے کیمپس ءِ نیمگا توجہ بداتے نا، منی خیال ءَ اشی وڑیں ٹیلنٹ یافتہ اسٹوڈنٹ کہ خاران ءِ تہا ہستاں، آ اسکولانی ببیاں یا کہ ہمے یونیورسٹی ءِ تہا ببیاں، منی خیال ءَ اشی دگہ جا اشانی ہما کہ پذیرائی بوت اور اشانی ہما کہ صلاحیت آنی تہ نکار وکار پیدا بوت۔ تو اے وڑیں براداریں پروگرام ءِ انعقاد ءِ مقصد ایش انت کہ اسٹوڈنٹ ءَ را وانگ و زانگ ءِ ساتھ ساتھ غیر نصابی سرگرمیانی نیمگ ءَ راغب کنگ و آرا اے تجربہ دئیگ کہ آؤکیں وقتا اگہ تو شد فارغ بئے گڑا تو وتی زندگی ءِ یک بارے چونکہ بزنس انت آرا چہ وڑ ڈیل کنے و چہ وڑے کارے تک است مہارت حاصل کنے۔